ሰላም ክቡራት ተኸታተልትና፣ ከመይ ቀኒኹም? ዝሓለፈ ለካቲት 3 ላዕለዋይ ተፀዋዐ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ጉዳይ ስደተኛታት ዝኾነ ፊሊፖ ግራንዲ ብሓፈሻ ኣብ ትግራይ ብፍላይ ከዓ ኣብ ማዓስከራት ስደተኛታት ኤርትራ መብፅሕ ኣካይዱ ናብ ኣዲስ ኣበባ ድሕሪ ምምላሱ ጋዜጣዊ መግለፂ ሂቡ ነይሩ። ነቲ ሽዑ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ ብዘይ ዝኾነ ትንተና ከም ዘለዎ ቀጥታ ካብ ቋንቋ እንግሊሽ ናብ ቋንቋ ትግርኛ ተርጉምና ንእዝኹም ብዝምጥን ኣንቢብና ኣለና። ሰናይ ምክትታል። ላዕለዋይ ተሓታቲ ኮሚሽን ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራት ፊሊፖ ግራንዲ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ጋዜጣዊ ዋዕላ ዝሃቦ መግለፂ ለካቲት 3 2021 ንኩልኹም ሰላምታ የቐርብ። ቀፂለ ሎሚ ምሸት መበል 50 ዕዶተይ ናብ ኢትዮጵያ ከም ሓላፊ ኮሚሽን ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራት እዛዝም ኣለኹ። ኣብ ፈለማ ነዚ ኣጋጣሚ ተጠቂመ ንመንግስቲ ኢትዮጵያ ነዚ ዕዶተይ ነቲ ምስገለ ኣባላቱ ብቐዳምነት ቀዳማይ ሚኒስተር፣ ምክትል ቀዳማይ ሚኒስተር፣ ሚኒስተር ሰላምን ካልኦት ሰበ ስልጣን መንግስትን ክረኸብ ብምስላጡን ከመስግኖ ደሊ። ምናልባት ከም ትፈልጥዎ ኢትዮጵያ ሓንቲ ካብተን ኣዝና ገደስቲ መሻርክቲ ኮሚሽን ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራት እያ። ምዝ ሃገር ንዓሰርተታት ዓመታት ሰሪሕና ኣለና። ዝያዳ ዘገድስ ድማ እዚ ሃገር ነዞም ዝሓለፉ ዓሰርተታት ዓመታት ንሚልዮናት ስደተኛታት ኣዕቂባን እንጊዳን ስለ ዝኾነት እዚ ተወሳኺ ምክንያት ነይቲ ንሕና ንነዊሕ እዋን ኣብዚ ሃገር ዝሃለናሉን ዝሰራሕናሉን ምክንያት እዩ። ኣብዚ ግዜ እዚ ኢትዮጵያ ኣዕቂባቶም ዘላ ስደተኛታት ካብ 800,000 ክሳብ 900,000 በፅሑ። እዚ ጥራይ ዘይኮነ ኢትዮጵያ ኣብ ብዙሕ መዳያት ኣብ ምሕጋዝ ስደተኛታት ኣብነታዊት መርኣያም። በዚ ምክንያት እዚ ድማ ኣነ ኣብ 2019 ዓ.ም ናብ ኣዲስ ኣበባ መፅእየም። ንቀዳማይ ሚኒስተር ሓደ ካብቶም 5 ሓበራዊ ዓደምቲ ናይቲ ኣብ መጨረሻ ናይቲ ዓመት ኣብ ጀኔቫ ኣብ ዘካየድናዮ ዋዕላ ክኸውን ዝዓደምኮ። እዚ ብርግፅ ብሳላ እዚ መንግስቲ እዚ ንስደተኛታት ኣመልኪቱ ኣብ ክልቲኡ መዳያት ማለት ኣብ ሕጋውን ስርሒታውን ሸነኻት ዘተኣታተዎ ተበግሳዊ ፖሊሲታት እዩ ተኻኢሉ። ዕላማ ዕዶተይ መቸም ኣብቲ ኣብ ዝሓለፉ ኣዋርሕ ኣብ ክፋል ዞባ ትግራይ ናይ ኢትዮጵያ ማዕቢል ዘሎ ኣዝዩ ኣሸቓሊ ኩነታትን ኣድህቦ ብዛዕባ ሓፈሻዊ ሰብኣዊ ኩነታትን ዝገበረን ብፍላይ ድማ ናይቶም ኣብኡ ተዓቂቦም ዘለዉ ኤርትራውያን ስደተኛታት ንምክትታል እዩ ነይሩ። ስለዚ ኣነ ብኣካል ኣብ ዝመፅየ ነቲ ኩነታት ብቐረባ ክዕዘቦን ምስ ዝተፈላለዩ ሓለፍቲ ብጋህዲ ክመያየጥን ኣድላይ ነይሩ። ኣነ ምስ ሰበ ስልጣን መንግስቲ ኢትዮጵያ ጥራይ ዘይኮነስ ምስቶም ናይ ውድብ ሕቡራት ሃገራት መሳርሕተይ ዓለማውን ሃገራውን ዘይመንግስታውያን ውድባት ኤንጂኦን ነቶም ስደተኛታት ንባዕሎምን ወፈያታት ረድኤት ዝገብሩ መሻርክትናን ካልኦት ዲፕሎማሰኛታትን ካልኦት ኣብቲ ባይታ ዘለዉ ኣገደስቲ ተዋሳኣትን ተራኺበ ብዛዕባ እቲ ንቅድሚት ኣብ መፃኢ እዋን ክግበር ዘለዎ ተዘራሪበ። ብተወሳኺ ምስ ሚኒስተር ሰላምን ዳይረክተር ጀነራል ናይቲ መዘና መሳርሕትና ዝኾነ ኣራን ኮይነ ኣብ ደቡባዊ ትግራይ ናብ ዝርከብ ማዓስከር ስደተኛታት ማዓይኒ ክጓዓዝ ክኢለ እየም። ብዛዕባ እዚ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ዝህቦ መደምደምታ ኣዝዩ ዕቱብን ኣሸቓሊ ምዃኑ እዩ። ህዝቢ ኩሎም ዓይነታት ሓገዝ መግባውን ዘይመግባውን ንዋት መድሃኒት፣ ንጹህ ማይ፣ መዕቆቢ የድልዮም ኣሎ። ምዕፃው ባንካውን ናይ ርክኽብ ቴሌኮሙኒኬሽን ስርዓት ንክብደት መነባብሮ ኣሸሓት ሰባት ጾር ወሲኽሉኣሎ። ስለዚ ነዞም ኣገልግሎታት ምምላስ ኣዝዩ ዓብ ቀዳምነት እዩ። ውድብ ሕቡራት ሃገራት ብሓርፋ ፋማኢት ኣሸሓት ሰባት ተመዛቢሎምን ጌና ይማዛበሉ ከም ዘለዎን ይግምት። ካብቲ መንግስቲ ከም ዝሰማዕናዮ ኣብ ሕቶት ፀጥታ ቁርብ ምሕያሽ ተራእዩሎ። ጌና ግን ኣብ ፈቐዱ ፍጻሜታት ጎነ ፀጥታዊ ዓመፅን ዝምታን ካልኦት ጎነፃትን ብረት ብዝዓጠቑ ባእታታትን ብምልሻን ካልኦት ገበነኛታትን ይግበሩ ኣለዉ። ብተወሳኺ 6 ሰራሕተኛታት ረድኤት ሂወቶም ስኢኖም ኣለዉ። ስለዚ እታ ቀዳመይቲ ዘመሓላልፍኳ መልእኽቲ ሕጂ እውን ንሰማዕትን ተቐበልትን ኣእዛን ቀዳማይ ሚኒስተር፣ ምክትል ቀዳማይ ሚኒስተርን ካልኦት ኣገደስቲ ተዛተይትን ዝብላን ኣዝዩ ኣገዳሲት እያ። ግጭታት ኣብ ልዕሊ በርገስ ህዝቢ ሓያል ሃስያ የውርድ እዮም። ኣነ ኣብዚ ፖለቲካዊ ፍርድታት ክህብ ቦታ ኣይኮነን። ግና ኸ ኣነ ንመንግስቲ ንሕና ኣብዚ ኩነታት ነቶም ኣብ ልዕሊ በርገስ ህዝቢ ዝወርድ ሃስያታት ንኽንኣልዮምን ከነውሕዶምን መፂና ከም ዘለና ክነግር ሓላፍነት ኣለኒ።
نحنا أب معاني كالوت بصوت نادما أب كالوت بوتاتات كمزر آنايون جيزياوي مرحتو زوبات غراي كمزحبروان إزي زسعب كغلتيم أبتا أنا نمعين زبات صحكو العلد كالت كالوت بحبرات غرات نمقل بتيح نيرو بزحات كبير سنباد تراوما زوردو من مويا وحاق زلليو من سباتالو إتوم أب تغراي زلو جيزياون مستقاقر حلفتي زيادة حاجز كمزلليو من كالتي فوقبات صحوم كمزلون يطلبو بتمسا ساري كمزا عين الطلب نحاجز كاب أحكرا ومحبرة سبك كالت افكم زلو كابتم كالوت ناي ود بحبرة تقرات مسارحتي منيستر تعنان ماين ناي زهاقرن كالوت بتركة قامي يغربيو كم تزبالكو اتخونتات ازيو اشغالي زلو زخونا حاجز انت زي تيجيرو اتخونتات كبسيو نمغزنات رديت تقراي بفلاي مقالات عناتات رديت نقوقو عزو فقاد موهابو زت تبابيو انا زت تسفوقن كل حاجزات مقباون زي مقباون ناب كلو حاجز دلبوتا بحفش خبتصح كخليو من قدي كخفتن نابتم ردي ازل اليوم مبصح ازي اقرداسيو زاكيت ابزاقر اصل شدشان اي ودب حبرات اقرات اسران شدشتن لما زي منقستا ودبات رديت نمنق اسقاس راح ناي فقاد ورغتنا منقستي اغريبو مالو افولي حتو ايرتراوان سدتنياتا تاب تقراي بزملكت انا نابتم عسكر معيني بسيحان يرم نافلتهم أب تقرأي أربعة معسكر سدتنياتات هلوا كلتا أب سيمين شمال بان حصاتن كلتا دما أب دوبوب ماي عينن عد حروشن بزاحت كاباتهم ننوح جيزة قلة كساب عسر تعمتات زقبرو سدتنياتات يوم نقلة كاباتهم أزرار يبنا يوم أستاذ سلستش حزباتوح سدتنياتات كابتن كالوت معسكرات حصاتن شمال بان مت يوم داك ماي زفور يوم كلو خمز فلتو أبتن كلتا ستتغسى معسكرات ناي قلج اتعاودو خينن بمن بارن ناي تحت قرصي عنواتن هاسيانا قاتيمو اتوم امونغو استقرقرو سدتنياتا دما بفلا يفلا ما مدرخ كبير قرات رقيبوهم معفان مقتالن راسيان بزي فقادوم ناب ايرتراس تومول سغم زلون قلا دما بتخوناتا تشاقيلوم زهادومون قلا دما نابها قروم استومول سيوم انا مساب السلطان منغسي هانات انقهودن زتا اكايدة نتوم فحز بول سدتنياتا ناب بطو امن مملاس ناب مدلاي سراح كالات افكم زلو ترالدينا كدامي منيستر ابي ون بعلو بغطة خمز كتاتولو قليت لنا لو اتي بملشاتاتن سراويتنا وصاحيل تاتي جيرو زبال قلي مقنانا لو حيالو قبناتن متحاس مسالاتن عمتن تيكروم يوم اتقود داي استحالة لغسل زخونة بنات عقلل تنجا اكل كتاري قبا اتوم هاسياتات داقم كمزي فتصومن تتاوم كمزو وحاسن منيستر سلام ايتيوبيا أرغاكي تغطلو مالا غالي كاباتوم دما بسن كتاعات يومن تنتسيلو من منباروم كالي زبلا عسيينوم قواتلا مثل خوالعو كم تقردو غالي توم أنا نمنقستي حيا المحسن تاقيري عويلة دما أبزعودتي اتخوناتات أزيو أسكا فغمزوخنن إزوم بدلاتي فتصوم انتهاليوم دما دو كبلو خمزلو من حبيرم بفلاي نسدتينياتات بزايد ليتوم مسقواق وين عدو مملاس تحسد أنصار أهجراو حكم وخانو بقمتنا جينا كاب عصر تحمشتا كساب إسراش عزخانو نحنا كنبتحو أبزين غلبوتا فحيلو مالو زوم سبات نافلوتن وحسن بوتا همتون قبو رديت كروخون نحنا أران نابتو بوتا همتح لنا كدوا منيسر لعنا إزقود داي كدامنت كهلو مخانو كم زردان باعلو باكل كم زكاتاتولون قليت ليالو بتوسقي معسكرات ما عينن عد حارشن بتوسقي حاجزات يدلينا لو مغنياتو بزاحة توسق سدتنياتات قبلا سلزخانا آرا مسب السلطان تخبابي زيادة بوتان مركب يزات غمزلو حبيرونا نحنا دما نزي كنكاتاتو لينا كالي ايرتران سدتنياتات زلوم سكفتا اب ما عينن اب كم عد سابا زبلا كتماتاتن زنوبرو زسامعنا يون ملا إيتيوبيا زلو إيرتران سدتنياتات بمنقس زقبر اللوم وحسناتن دقفن دخم مخانيو نحنا دما مسكادان منيستر بزعباد تزراري بناس نسو قالاتينا لو بتوساقي أمجم مارت سرحيت أنا نابدوب سودان كيدة نتوما بوزنو بورو سدتنياتات رخي بهم نيرم نساتهم بتاب تقرأي زلو خوناتات سيقيوم نمبلاس فريهم يركبو زاكيت قطرهم لعلسو ساشا بتحلو أباتهم زلو شغلانا يمبلاس كم تاب إيرتران زلو يمساسل مالت كورو فرلي زلو خينو رغيب نيو نساتهم كا فيدرالا وسراوي زيكونا كا ملشان فولي حيلن ناي قونات عمت ان راسيان سقاتا لوم بزاحات كاباتهم انتدال علواي تقال سدسنياتات ودو الحورات اقرات
UNHCR ዝተሓጋገዞም ኮይኑ ናብ ዓዶም ኢትዮጵያ ክምለሱ ከም ዝደልዩ ነጊሮምኒ። ናተይ ናትና ቀዳምነት ናብቶም ሓገዝ ዘድልዮም ወገናት መሕለፊ ረኺብና ረድኤት ምዕዳልን ውሕስነት ምርጋፅን እዩ። ብተወሳኺ ዋላ እኳ ናቲ ሓላፍነት እንተዘይኮነ ብዝያዳ ንዓውዲ ሰብኣዊ መሰላት እዩ ዝምልከት። ግን ኣብቲ ቦታ ዝተፈፀመ ብምሉእ ግልፅነት ክረአን ክፍተሽን ይግባእ። ኣነ ብዕት በደጋጊመ ዝምሕፀነኻ መንግስቲ ኢትዮጵያ ነዚ ጉዳይ ብግልፅነትን ክእመን ብዝኽእል ኢሻራዊ ኣገባብ መርመራ ከካይድን ዝግባእ ስጉምቲ ብምውሳድ ዝበደለ ከም ዝሕተትን ዝተበደለ ከም ዝከሓስን ክገብር ኣለዎ። እቲ ጉዳይ ዝተሓላለኸ እዩ። ስለዚ ተወሳኺ ሓገዛትን ፅጋታትን የድልዩ ኣለዉ። ካብቶም ኣብዝን ኣብ ከባቢን ዘለዉ ህፁፃት መደባት 65 ሚታዊት ምዋላ ተረኺቡሎ ዝተረፈ ድማ ንምርካብ ፃዕርታት ይካየዳሎ። የቐኒለይ ፊሊፖ ግራንደም።